оташ бо акай яус ягон ҳодиса рӯй намедиҳад ҳа? назли, маро бо диққат гӯш кун. ашки чашмонатро пок куну ба худой ашконатро пок кун. бо қомандон явуз ягон ҳодиса рух намедиҳад. мо рӯзҳои аз ин сангинтарро сипарӣ намудем. тасаввур карда наметавонӣ? чизе рӯй намедиҳад. ҳолаш хуб мешавад. ба қомандон явуз чизе намешавад. он касоне ки бо ӯ ин гуна рафтор карданд ҷавоб медиҳанд. гӯш кун, ту ҳам худатро эҳтиёт кун, чунки то ҳол ту ба хосигори ман наомадаӣ. агар ба ту ягон ҳодиса рӯй диҳад, ман чашмонатро мекобам оташа ҷарм. то ҳоло бояд ба хосигори ман оӣ. назли, ба ту чунон пешниҳоди издивоҷ мекунам ки ту худат ҳайрон мемонӣ. аз ҳаяҷон тапиши дилат зиёд мешавад. яъне дил ҳоло ба ман лозим аст. ту расман хосигорӣ кун, он сӯяшро як илоҷ мекунем. назлиҷон, туро зиёд дӯст медорам. ман ҳам туро зиёд дӯст медорам. شهید صباح‌الدین یورت. نمیدونم که در کجا شهید شد. در الباد تروریست خود را ترک کند. 6 کس شهید. 3 5 10 حالا باز چند شهیدی دیگر؟ ما منتظر رحمت یگو کس هستیم. ما تشکر و انتظاریم. نه قماندان، ما اینجا از برای مردن نآمده ایم. ما اینجا از برای مبارزه آمده ایم. ما اینجا برای کشتن نآمده ایم. ما اینجا به خاطر حمایت پرچم خود آمده ایم. از برای زیستن آمده ایم. برای زیستن دیگران مساعدت می‌نماییم. شهید شدن از برای وطن وظیفه اساسی شما نیست. مگر نمیمیریم؟ میمیریم. تقدیر الهی. اگر ما نمیریم در مترو روزنامه خواندن نمیتوانند. اگر ما نمیریم کودک‌ها در باغچه‌ها سیر و گشت کردن نمیتوانند. عاشقان آدا سیر و گشت کردن نمیتوانند. همین طور نه حافظ؟ همین طور است قماندان. وظیفه اساسی شما زیستن است. اگر ما زنده مانیم دیگران زنده میمانند. وطن زنده میماند. پرچم زنده میماند. آسودگی خلق تامین میشود. فهمو؟ حاضر از اینجا هممون میبرویم به کمی. حتی بینی همون خون نشده صحت و سلامت برمیگردیم. فهمیدید؟ فهمیدم قماندان. کشنی تشکر. از من خواطر شده است. قماندان، شما هم آیسته آیسته لذت عشق را چشیده ایستاده اید؟ یعنی با هم خیلی میزیبید. ما با هم دوستیم جورا جان. دوست با دوست میزیبد. من و تو هم با هم میزیبیم. مجاهد و فیض الله. مجفی. این دیگر است قماندان. مجمل هم خیلی خوب صدا میدهد. کمی دیگر است مجمل میشود. اینها را بینید. همه این را مانید. مرا لازم است که به نزلی یگان پیشنهاد زیبا و پرشکوه کنم. چونون پیشنهاد ازدواج کنم که جهان چونینش را ندیده باشد. یگان کس تا حال چونینش را ندیده باشد. من دیر باز انتظار شدم. به من یگان فکری نگوید. اردیم قماندان باز تو را زیری پا نکند. باز به یادم رسوندی. او مرا چطور زد. خیال کردم که دنیا بهش چرخ میزند. ولی بعد مرا پسر جان گفت
خرسند شدم. گفت قماندانت بودم نمیزدم. اکنون پدرت شدم، اکنون میزنم. پدر جانی عزیز من. قماندان شاید با سرود پیشنهاد ازدواج کنید. با این فکر چی میگوید؟ از برای خدا سرودخوانی را مان نمیدانم. به من دیگر طورش لازم یگان حاضر زمانش باشد. چیزی دیگر لازم است. سرود را در توی میخونیم. برادر، با اندیشه من همراه ینگا از یگان بلندی دست با دست گرفته جاید با یک پراشوت در فضا با او پیشنهاد ازدواج میکنید. فکرم چی خیل؟ این ابله را دیدی چی میگوید؟